ناشرکاری گرودار ءِ آمدگس ءَ زالبولیں جج ءُ پولیس آفیسر ءِ بیہار دئیگ ءِ کیس ءَ پیسریگیں مزن وزیر عمران خان ءِ ضمانت منظور کتگ ءُ 12 ستمبر ءَ آئی ءَ دوبر پیش بوگ ءِ فرمان داتگ۔ ناشرکاری گرودار ءِ آمدگس ءَ عمران خان ءِ درخواست ءِ ضمانت ءِ سرا راجہ جواد عباس ءِ سروکی ءَ کیس گوشدارگ بوتگ۔ عمران خان ءِ وکیل بابر اعوان ءَ گوشتگ کہ عمران خان ءِ ہلاف ءَ جوڑ کتگیں مقدمہ واتر زورگ بہ باں۔ عمران خان ءِ ہلاف ءَ مقدمہ آہاں آس جنگ، کوشی بیہار ءَ ہوار چار نوکیں دفعات ہوار کنگ بوتگ انت۔ گوستگیں پیشی ءَ عمران خان ءِ ذاتی سیکورٹی ہم آمدگس ءِ تہا پترگ ءَ دارگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین ءُ پیسریگیں مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ ما ہمک روچ ہترناک جوڑ بوان آں۔ احوالکاراں عمران خان ءِ سرا جستانی ارش کتگ۔ احوالکاراں جست کتگ کہ تو توشہ خانہ ءَ ہیرے ہار زرتگ؟ پاکستان تحریک انصاف ءِ راہشون اسد عمر ءَ گوشتگ کہ عمران خان ءِ مقابلہ مشکل نہ انت، بلکیں ناممکن انت۔ عمران خان ایوکا پاکستان ءِ لیڈر نہ انت، بلکیں عالم اسلام ءِ لیڈر انت۔ دروگیں مقدمہ جوڑ کنگ ءَ عمران خان ءَ ہچ نہ بیت، اے ملک ءِ امیج خراب کنگ ءَ انت۔ عمران خان ءَ اے ہمینچو زور پر دیاں، عمران خان دو ہمینچو نامدار بیت۔ مشیر اطلاعات پنجاب عمر سرفراز چیمہ ءَ گوشتگ کہ شہباز شریف، آصف زرداری سرکار ءَ بے حسی، ظلم ءُ درستیں سیمسر گوازینتگ انت۔ ہار ءُ گران نہادی ءِ جنتر ءَ دروشتگی بوتگیں مہلوک ءِ سرا یک روچ ءَ پیٹرول، ڈیزل ءُ لین ءِ دگہ دو بمب دور داتگ انت۔ سروزیر پنجاب چوہدری پرویز الہی ءَ گوں چین ءِ قونصل خانہ زاؤ شیرین ءَ گوں گند ءُ نند۔ چینی قونصل جنرل ءَ ہار ءِ آماچانی واستہ 300 ملین کلدار ءِ کمک ءِ جار جتگ۔ وزیر اعلی ہاؤس ءَ بوؤکیں گند ءُ نند ءَ سروزیر چوہدری پرویز الہی ءَ چین قونصل جنرل زاؤ شیرین، چین ءِ نیمگ ءَ سرکار ءَ پاکستان ءِ چین ءِ سفیر ءِ نیمگ ءَ خیر سگالی ءِ کلوہ داتگ۔ پنجاب ءِ جان سلامتی وزیر ڈاکٹر یاسمین راشد ءَ گوشتگ کہ ڈینگی ءِ گیشتر رپورٹ راولپنڈی ءَ چہ آہگ ءَ انت۔ ڈاکٹر یاسمین راشد ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ پنجاب سرکار ہار ءِ اثرمندانی ہمک وڑ ءَ کمک کنگ ءَ انت ءُ اثرمند ءَ دارو ءُ درمان ہنگامی بنیاد ءَ دئیگ بوگ ءَ انت۔ تیوگیں ملک ءَ ہور ءُ ہارانی سبب ءَ 27 مردم بیران بوتگ، چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کچ 1191 ءَ سر بوتگ۔ ہار ءِ سبب ءَ 11 لکھ 6 ہزار لوگ ءَ تاوان رستگ، 7 لکھ 31 ہزار ءَ مال ءُ دلوت مرتگ انت۔ بلوچستان ءَ بیران بوتگیں مردمانی کچ 254 ءَ سر بوتگ، سندھ ءَ 422 مردم بیران بوتگ انت۔ بازیں ہار ءِ آماچیں دمگانی مردم انگت ءَ کمک ءِ راہ چارگ ءَ انت۔ وردنی چیزانی ءُ آپ ءِ تنگی ءِ سبب ءَ بازیں دمگاں نادراہی شنگ بوان انت۔ بلوچستان ءَ بشی ہور ءُ ہارانی سبب ءَ 254 مردم بیران، بیران بوتگیں مردمانی تہا 121 مردین، 59 زالبول ءُ 73 چک ہوار انت۔ 61 ہزار لوگ ءَ تاوان رستگ، کساس 45963 مال ءُ دلوت مرتگ انت۔ 2 لکھ ایکڑ ءَ گیش کشاراں ہم تاوان رستگ، 1000 کلومیٹر ءِ دگاں تاوان رستگ۔ کوہلو ءَ طوفانی ہورانی سبب ءَ کرسچن کمیونٹی ہم باز اثرمند انت۔ کوہلو ءِ دمگ مدینہ کالونی ءُ پیپلز کالونی ءِ جاہمنندیں کرسچن کمیونٹی ءِ لوگ ءُ جاہ ہار ءَ وتی ارجان جتگ انت۔ دمگ ءِ اثرمندیں مردم اے وہد ءَ باز تکانسر ءُ آہانی گوشگ انت کہ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ مئے جنجال گیش بوان انت۔ مستونگ ءَ صوبائی سرکار ءُ پی ڈی ایم اے ہار ءِ آماچیں مردمانی کمک ءَ گندگ ءَ بوگ ءَ نہ انت، بلے سبی ءِ معذوریں ورنا ازمکار بسمل بلوچ مستونگ ءِ ہار ءِ آماچیں مردمانی کمک ءَ سر بوتگ۔ آ وتی جوڑ کتگیں پینٹنگ ءَ بہا کنگ ءَ ءُ مہلوک ءِ کمک ءَ کنگ ءَ انت۔ بلوچستان ءَ ہور ءُ ہار ءَ مزنیں کساس ءِ تباہی، سبی ءُ کش ءُ گور ءِ دمگاں بازیں مزنیں کساس ءِ سبی شہر ءَ سر بوتگ۔ مہلوک ءِ مزنیں کچے ءَ گوں بے سر ءُ سامانیں جاور ءَ دگانی سر ءَ کپتگ ءُ انگت ءَ بلوچستان ءِ سرکار ءِ نیمگ ءَ چہ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوگ ءَ انت۔ پیپلز پارٹی ءِ راہشون ءُ بنجاہی وزیر شازیہ مری ءَ گوشتگ کہ بلوچستان ءِ ہار ءِ سبب ءَ درستاں گیش اثرمند ایں۔ ہمے وڑ ءَ سندھ ءِ ہار تباہ کتگ کہ اے وہد ءَ ہار ءِ آماچیں مردماں مارا درستانی ضرورت ایں۔ ہور ءُ ہاران پاکستان ءِ واستہ مزنیں چیلنجے، اثرمندیں ہمک کہول ءَ 25 ءُ 25 ہزار کلدار دئیگ بوگ ءَ ایں۔ اگاں کسے زرانی دزی کنگ ءِ کوشست کن، آئی ءِ ہلاف ءَ ایکشن زورگ بیت۔ سرکار ءَ تیل ءِ نہاد ءَ یک رندے پدا گیشی کتگ، پیٹرول ءِ نہاد ءَ 2 کلدار 7 پیسہ ءِ کمی کنگ بوتگ۔ پیٹرول ءِ 1 لیٹرے 235 کلدار 98 پیسہ ءَ سر بوتگ۔ ہائی سپیڈ ڈیزل ءِ نہاد ءَ 2 کلدار 99 پیسہ گیش کنگ بوتگ۔ لائٹ ڈیزل ءِ نہاد ءَ 9 کلدار 79 پیسہ ءِ گیشی کنگ بوتگ۔ اسٹیٹ بینک آف پاکستان ءَ گوشتگ کہ I am F ءِ نیمگ ءَ 1 ارب 16 کروڑ ڈالر ءِ وامانی قسط رستگ۔ I am F ءِ بورڈ ءَ ہفتمی ءُ ہشتمی قسط جاری کتگ۔ زانگ بہ بیت کہ چندی روچ پیسر I am F ءَ پاکستان ءِ واستہ 1 ارب 10 کروڑ ڈالر ءِ منظوری داتگ بوتگ۔ جماعت اسلام ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ سیاسی گل گوں یک ءُ دومی ءَ دست گورجیگاں، بلے سودی نظام ءِ سرا یکیں ننگ کہ اگاں سرکار سود ءِ بابت ءَ سرکار اپیل واتر نہ زوریت، گڑا سپریم کورٹ ایشی ءَ رد بکن۔ حاکم ہار ءَ چہ اثرمندیں دمگاں ہیلی کاپٹر سواراں ءُ چارنت، بلے جہل ءَ ایر نیایاں۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ کیساں یکشل ءَ گیشی آہانی ءُ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 219 نوکیں کیس رپورٹ بوتگ ءُ یک نادراہے بیران بوتگ۔ اے وہد ءَ کرونا وائرس 117 نادراہانی جاور نگیگیں۔ تیوگیں ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 30,582 مردم بیران بوتگ۔ بارکھان ءِ دمگ چچہ ءَ ہور ءُ ہار ءَ مزنیں کساسے تباہی آورتگ ءُ گوستگیں یکیں ماہ ءَ برجاہیں ہور ءَ دگ سرجم ءَ پروشتگ ءُ سرکار ءُ سیالداری محکمانی نیمگ ءَ دگ جوڑ کنگ نہ بوتگ ءُ مہلوک وتی کمک ءَ وت روگ ءُ آہگ ءِ واستہ دگ جوڑ کتگ۔ مہلوک ءِ مزنیں کچے ہار ءِ سبب ءَ ڈن ءَ ایں ءُ کمک ءِ راہ چارگ ءَ ایں۔ جیکب آباد ءِ تحصیل گڑھی خیرو ءَ استیں ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں کساسے ءَ اثرمند۔ ہور ءَ تھم جتگ، بلے مہلوک ءِ جنجال گیش بوان ءَ۔ لوگ ءُ جاہانی تباہ بوگ ءِ سبب ءَ کساس 80 درسد مردم لڈ ءُ بار کتگ۔ بازیں نیزگاریں مردم انگت ءَ اثرمندیں دمگ ءَ تمبوانی تہا جاہمنند اَنت۔ سرکار ءُ مہلوک ءِ جاہگیرانی نیمگ ءَ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ۔ سندھ ءَ ہار ءِ سبب ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 15 دگہ مردم بیران بوتگ۔ پی ڈی ایم اے ءِ رد ءَ ہفت مردم ایوک ءَ کشمور ءَ بیران بوتگ۔ بشی ہورانی نیام ءَ سندھ ءَ تنیگت ءَ 420 مردم بیران بوتگ، 1101 مردم ٹپی بوتگ اَنت۔ بیران بوتگیں تہا 15 مردین، 70 زالبول ءُ 173 چک ہوار اَنت۔ حیدرآباد ءَ ہار ءَ چہ اثرمندیں مردم، سرکار ءُ انتظامیہ ءِ نادلگوشی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ۔ حیدرآباد ءَ طوفانی ہورانی سبب ءَ بازیں دمگ ءَ مہلوک اثرمندیں۔ ریلیف نہ رسگ ءِ سبب ءَ مہلوک ءِ جنجال دوسری بوتگ اَنت۔ شہداد کوٹ ءَ مستوئی نہر ءُ سندھ نہر ءَ بازیں فٹ تراکے مان اتکگ، چریشی سبب ءَ بازیں میتگ آپ ءَ گپتگ ءُ چریشی ءَ پد مہلوک مزنیں کساسے لڈ ءُ بار کنگ ءَ لاچار اِنت۔ دومی نیمگ ءَ شہر ءِ رکینگ ءِ واستہ رینجرز ءُ انتظامیہ سر بوتگ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ سندھ ءِ ہار ءَ چہ اثرمندیں مردماں مزنیں کساس ءَ ریلیف درکار اِنت، کساس 30 لکھ بشانگ ءُ 20 لکھ راشن بیگ ءُ دگہ چیزانی ضرورت اِنت۔ کورانی ہار کنگ ءِ سبب ءَ جاور نگیگ بوتگ اَنت۔ ایشین ڈیولپمنٹ بینک ءَ پاکستان ءِ ہار ءِ آماچانی واستہ 3 ملین ڈالر ءِ منظوری داتگ۔ Asia Pacific disaster response fund ءِ نیمگ ءَ اے فنڈانی منظوری دئیگ بوتگ۔ ایشین ڈیولپمنٹ بینک ءِ ڈائریکٹر یوگینی زوکوف ءَ گوشتگ کہ اے گرانیں ساہت ءَ ما گوں پاکستان ءَ اوشتاتگ ایں۔ ما لوٹیں کہ ہار ءِ آماچیں مردمانی وتی پاداں سر بہ کنیں۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ توہین عدالت کیس عمران خان ءَ موقع دئیگ بوتگ۔ تاثر ہمیش اِنت کہ عمران خان لہتے جاہاں لاڈک جوڑ بوتگ۔ باید انصاف درستانی واستہ یک وڑ ءَ بہ بیت۔ بازیں سیاستداناں توہین عدالت کیس ءَ چہ عہدہاں دور کنگ بوتگ۔ یوسف رضا گیلانی چہ مزن وزیر ءِ عہدہ ءَ دور کنگ ءُ آئی ءِ اسمبلی ءِ باسکی ہلاس کنگ بوتگ۔